تہاݙی سݨسی۔ اگر کہیں دے کندھے تے رکھ کے بندوق چلیسو، کائنا چلسی۔ آپ چلو، ٻہو اتھاں، میرا منݨا ایہو ہے۔ کل کوں باقاعدہ صدر کوں جو ہے نا، ہک باقاعدہ فارمیٹ پیش کرݨا چاہیدا ہے۔ جیڑھے بل نہیں سریندے پئے، اگر میٹر کپݨ آسن، انہیں نال کیویں ڈیلنگ تھیسی؟ اگر کوئی مسئلہ آسی تے ڈالے بھرو تے واپڈا دفتر پہنچو، پچھو انہیں کولوں، پچھو بھائی، نہیں افورڈ کر سڳدے اساں، کائنی اتنے پیسے غریب کولوں، او دوائیاں پوریاں نہیں تھیندیاں، بل کتھوں بھروں؟ ایس ڈی او آوے، ڈپٹی کمشنر آوے، انہیں کولوں ترے ترے ڈالے ہن، او سارے پٹرول دے پیسے ہن، بے غیرتو تہاݙی جیب وچوں تاں پیسے نہیں ویندے پئے، ساݙی ڳالھ تاں سݨو۔ سارے کٹھے تھیون، سارے نال ٻہن۔ اگر بے بس مجبور ہن، کجھ نہیں کر سڳدے، تاں ول کرسی چھوڑ ݙیون۔ یہ کرسی ہے، تمہارا جنازہ تو نہیں، کچھ کر نہیں سکتے تو چھوڑ کیوں نہیں دیتے؟ او بھائی، جیڑھے ویلے ڈپٹی کمشنر آکھے میں کجھ نہیں کر سڳدا، او آکھے بھئی ساݙے نال ٻہہ، ساݙی آواز بلند کر، ایوانے تک ساݙی ڳالھ پہنچا۔ اگر او اے وی نہیں کر سڳدا، کیتے افسر، او تنخواہاں ساݙے کولوں، مراعات ساݙے کولوں، ساݙی چمڑی لہو، بھین چود مار ݙیو، گولیاں مار ݙیو لوکاں کوں۔ کیوں تساں چمڑی چھلی ہے عوام دی؟